قرآن کی یمن ونو نو قرآن خان یمن ونو نو قرآن خان یم قرآن پور لائت کری مز پت کھون حرام پت کن غلط پت رود نو کن آیت اس پت من تو کس جواب دیک قرآن چھے نما سو چھتر آمز سو چھے وحی بس مز رسول کری مز قرآن چھے روز تا سو روزان دور کھاو قرآن چھے زگات سو چھو کھے مز قرآن چھے حاجی تا دس حلال روپے آسے تا چھو حرام سی ہوئی قرآن چھے سو اتراو سو چھو کھیوان قرآن چھے بچ بانیش پریٹ کرو سو چھو قرآن سو چھو قرآن چھے سورہ نور مرد کرو شرمگانش تا چھو زنی حد سلان قرآن چھے سورن کوڑن کھڑی پرد مجھس وچھو تای بہایا شیطان تشو من چھانے چھان زنی نش بچت مکس مسلمان چھو تای نش چھو کیا قرآن چھ عمل قرآن چھ پریکٹیکل آخ عمل قرآن یہ مجید یہ قرآن سے مجھ شریعت قرآن سے مجھ طریقت حقیقت مجھ قرآن چھو ڈیریکٹ اونا رہبر کریو امی قرآن و قسم سورہ یسین آیت نمبر آخ یسین آیت نمبر سے حکمت والی قرآن و قسم گوڑن چھ آیت آیت نمبر تریار سن تو چھو مرسلی آیت نمبر سور چھو سیج تو چھو سیج بڑی قرآن چھو اونا رہبری کر قرآن چھو اونا سورہ متفبین آیت نمبر تروہ سودہ پندہ شدہ سو سو چھو من قرآن چھ آیت نمبر چھو بنائن چھو بنائن اسی چھو یہ ہندن دلن پہ مز کھائی پندہ ایمی آیت نمبر سنائم کسن میان دیدار شمارو کارتا رات زو سران اندر چھو مکریا رہ وہ اچھی سے پانی دماغ اس پانے سونچن خدا چھو دوان بیٹے بنی دیدار گوت سچی گوچن اس میں اس دل سران کر جس دل اس میں اس یہی دور کر یو ہے گو رہبر یو ہے ہائی سے وقت یہ رہبر قرآن شاہی جلان یہ رہبر فرما حدیث پاک رسول کریم امس دل ذکر آئے سو چھزند امس دل ذکر آئے چھو مرد یا فرما رسول کریم ایسا امانت اندر تسن ایمانی یہ میں کہ صحیح حدیث اس قرآن سے رجی یا فرما رسول کریم بخاری مقدس حدیث پاک تو اندر شمار چکرے بانے پا یہ بانے صاحب سے کہیں بانے ذکر سے ذکر سے بانے رات اس دوست اگر تو روجو آب اس مزید بانے مکر دل بانے پا قاتل کسی رالن ترین شخصن ہنز آخر زمان اس مزید خدا اور رسول اور مومن سورہ مائدہ آیت مر شمانزا دوست آیون خدا اور رسول اور مومن ایمان چی غالب گزن مول مومن چون سود خار مومن چون بین مج مومن چون فتن فساد تلن مول مومن چون شیطان اس جکن مول مومن چون شیطان اس خدا اس کن جکنا وان سو چی شیطان یل تراوان خدا اس ان قانون کھڑا کرا مجھے سوچتے ہیں مجھے کیا چھو مجھے سورہ عالم اسلام چھو ختم دین چھو ختم پرات کانچ انسان کیا ذکر سوچ بنیو مسلمان ذکر سوئی توی ونام پیری پیران شیخ سید عبدالت کبچ مومنہ ہنس کات کیا شرانا قرآن ونان دل سل کھائے حدیث ونان اگر نہ دل ذکر آئے چکن زندہ اگر دل ذکر آئے چک زندہ اگر نہ دل ذکر آئے چک مرد اگر نہ دل کھائے وٹی چک مگ یعنی کی دل بنا پاک اچھ فرماوان مفتی عظم یس پنو رسول خدا انس وہ شاہی جلان یہ میں مفتی چھز بمانا ولی مفتی چھز بمانا سوپی مفتی چھز بمانا یہ نہیں کیا ہے کتاب پڑھن راد و پڑھن واز تا بچتی مزگشن آکھ تے کھڑا ترت رہت وری و جامعن واز پڑھا سور سور رہت وری و جامعن مار پڑھا منچن کوڑی کانسی پر دے کھسان دو خود چھو لوک لوٹ مارے کران غلط اس کنے گھسان حق اس کنچن کہنی وان یہ وچھو تے شہر گام اگر لچن مزید جامعہ چھو کچھ چھو کوڑی پر دے کھسان کسو شراب تراؤں کسو حرام تراؤں کچھ چھو فتن فساد ختم گھسان کچھ چھو خدا سن عمل کان کران یہ ترائیو تے نظر یہ پان چھو تے پچھان گامن مست ہمن مست ترات رات وری بچ جامن سور سور رات وری بچ جامن مفتی اعظم گئی گاؤں سے پا بغداد مز درائی شہزادہ بغداد پٹ ان اسلام کم کم شہزاد رائی تہن دربار مز اسلام جو صاحبی پھر عرب کن جنجرن دنیا اس پھر صرف اسلام اولی ہفتہ صوفیہ تو رشو گاؤں سے پاک نی اولاد رائی سر سے پھر سوئی بنا دا بھائی یلی کلمہ پڑھ شیطان بنی لاغر یلی کلمہ زیر دلس مز اتری سے گیسی خدا سو قرب حاصل سکر دل اسی گر بھائی دا بھائی سی تیری گیسی قرب حاصل تاوی ونان شای حمدان اس ذکر کران یمی وادین مجاہد عظم یس پیس پڑی مجاہد عظم بلبل شاہ یمی یت اسلام اسلام انن یت کرن کلمہ محمد روشن آز کڑوک اورائی شریف نیبر لگوک دائرے کی نیبر تہند کلام کڑک نبر پن شیطان تھوک مسجد اندر ہم گھنا کامیاب یہ مجاہد ات امس پتہ پتہ قیام دو چاچو یم اسلام کھڑا کور ہم دین ہا کھڑا کور شاہ حمدان تیسا ذکر کران پنس رہبر سن پنچاہ وری گزر رہبر سندر بیت الخلا سارا رہبر سن بیت الخلا نکھن پہ ساران ترین ورین پتہ تہندس کان کاٹ دھواں
پت کورن حاصل ذکر خفی یت دلس اندر عنایت کورس پنی رہبر تمی ذکر سی وات پائے مقام